مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ افغانستان ءِ جاورانی سر ءَ دیوان۔ دیوان ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ہم بہر زرتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر شیخ رشید ءُ سیکیورٹی ایجنسی ہم ہوار۔ دیوان ءَ افغانستان ءِ جاورانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ افغانستان ءَ داتگیں کمکانی سرا دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءِ سروکی ءَ پی ڈی ایم ءِ دیوان۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ مارچ ءَ 23 مارچ اسلام آباد ءَ سر بیت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ، 10 فروری ءَ سرکاری ملازمانی زہرشانی روانک اسلام آباد ءِ نیمگ ءَ کئیت۔ پی ڈی ایم سرکاری ملازماں گوں ہم کوپگ ایں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، سرجمیں ملک ءَ گیش ءَ چہ گیش گراؤنڈز جوڑ کنگ بیت۔ خیبر پختونخوا ءَ 300 ءُ پنجاب ءَ 260 گراؤنڈز جوڑ کنگ بوتگ انت۔ کوشست کنگ ءَ ایں کہ پاکستان میان استمانی لیب ءُ گوازی ءَ جوانیں وڑ ءَ بہر بزور انت۔ اسپورٹس ءِ نوکیں پالیسی آورتگ، زند 21 سال انٹرنیشنل اسپورٹس ءِ گراؤنڈز ءَ گوازینتگ۔ ناگ ءَ گوستگیں روچ ءَ آوار جتگیں مردے ءِ لاش جتگ ءُ دست کپتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں لاش سی پیک روڈ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں گوشتگ کہ داں وہدے کہ کشندہ دزگیر کنگ نہ باں، روڈ پچ نہ بیت ءُ دومی نیمگ ءَ لیویز ءِ ویل ءَ کارمرز بوتگیں گاڑی ہم دست کپتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ دیمروئی منصوبہانی معیار ءُ پہ وہد ءَ سرجم کنگ افسرانی ہم ذمہ واری انت۔ مئے سرکار روزگار دئیگ ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ ءَ انت۔ صوبہ ءِ سیاسی بدلی یک ہم سوچ ءُ فکرے ءِ درچ ءَ آرگ بوتگ۔ صوبہ گوں ادارہانی کمک ءَ دیمروئی کاں۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ سری لنکا ءِ شہری ءِ کوش ءِ سرا 2 روچ ءَ چہ ڈپریشن ءِ آماچ آں۔ سیالکوٹ ءَ ہرچی کہ بوتگ ایشی ءِ سرا بژن ایں۔ اپوزیشن زیکیں ضمنی گچین کاری ءَ چہ سبق بزوریت۔ نون لیگ ءِ امیدوار ایوکا 10 درسد ووٹاں چہ گچین کاری ءَ سوبمند بوتگ۔ چوشیں گچین کاری سرجمیں زند ءَ نہ دیستگ۔ شیخ رشید ءَ اے ہم گوشتگ کہ بریانی ءُ حلوہ ایر بوتگاں، بلے مہلوک ءَ دپ نہ جتگاں۔ سیاچن ءَ پاکستان آرمی ایوی ایشن ءِ ہیلی کاپٹر کپتگ ءُ تباہ بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا ویل ءَ پاکستان آرمی ایوی ایشن ءِ دوئیں پائلٹ بیران بوتگاں۔ I S P R ءَ گوشتگ کہ شہید بوتگیں پائلٹاں چہ یکے ءِ نام میجر عرفان پرچا بوتگ ءُ دومی ءِ نام میجر راجہ ذیشان جہانزیب انت۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا فوجی دستہ سیاچن ویل جاہ ءَ سر بوتگ۔ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءَ گوشتگ کہ وامانی دئیگ ءُ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ سبب ءَ I am F ءِ گور ءَ روگ کپتگ۔ اگاں I am F ءِ اسٹیمپ بہ لگیت گڑا دگہ بینک ہم وام دینت۔ وہدے سرکار ءَ اتکگاں گڑا ما مزن وزیر سعودی عرب، چین، متحدہ عرب امارات ءُ قطر ءِ تر ءُ تاب ءَ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ نیمگ ءَ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ہلاف ءَ زہرشانی۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشوناں لوٹ کتگ کہ نوکیں بلدیاتی ایکٹ ءِ سرا سروزیر سندھ مئے گوما وت گپ بہ کن، سیاسی گلاں گوں گپ ءُ تران کنگ ءُ نوکیں بلدیاتی قانون جوڑ کنگ بہ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوادر کو حق دو تحریک ءَ ہواریں زہرشانی کنوکاں گوں اظہار یکجہتی ءِ ہاترا گوادر ءِ ننداک جاہ ءَ سر۔ مولانا ہدایت الرحمان ءَ ہوار ننداک ءَ ہواریں اے دگہ مردماں سراج الحق جوانیں وڑے ءَ وش اتک کتگ۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک ءِ مروچی 22می روچ ہم برجاہ انت۔ سیالکوٹ ویل ءَ بیران بوتگیں سری لنکن شہری ءِ میت آئی ءِ ملک سری لنکا ءَ دیم دئیگ بوتگ۔ اے درگت ءَ بالی پٹ ءَ دری کارانی وزارت ءِ حکام ہم ساڑی بوتگ ءُ سری لنکا ءَ پاکستان ءِ ہائی کمشنر ءَ گوشتگ کہ اے ویل افسوسناکیں، بلے پاکستان سرکار ءِ نیمگ ءَ چہ زرتگیں گامگیجانی سر ءَ دلجم ایں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ دیوان۔ دیوان ءَ مزن وزیر سیالکوٹ ویل ءِ رپورٹ پیش کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سیالکوٹ ویل ءَ مئے چم جہل کتگ ءُ دزگیریں ملزمانی سزا دئیگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ سیالکوٹ ویل ءَ پد ملزمانی دزگیری ءِ رد برجاہ، تنیگت ءَ 26 مرکزی ملزماں ہوار 131 ملزم دزگیر کنگ بوتگ۔ سی سی ٹی وی فوٹیج ءُ موبائل کالز ڈیٹا ءِ کمک ءَ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ شریف کہول مزنیں ریلیفے داتگ، کلثوم نواز ءُ شہباز شریف ءِ ویلتھ ٹیکس ءِ بابت ءَ ایف بی آر ءِ اپیل خارج۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ ریمارکس داتگ کہ کلثوم نواز ءُ شہباز شریف ءَ 1994 ءَ چہ 1998 ءَ داں ویلتھ ٹیکس جم کنائینتگ۔ ایف بی آر ءَ اضافی ویلتھ ٹیکس ءِ واستہ نوٹس داتگ ات۔ بنجاہی سرکار ءَ نوکیں چیئرمین نیب ءِ تعیناتی ءِ واستہ سمری ایوان ءِ صدر ءَ دیم داتگ۔ بنشون ءِ ردا نوکیں نیب چیئرمین ءِ تعیناتی ءِ واستہ قانون ءِ وزارت ءَ گامگیجانی ورگ بندات کتگ۔ کراچی احتساب آمید گس ءَ آمدن ءَ چہ گیش اثاثہ جات کیس ءَ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی 23 دسمبر ءَ داں آمید گسی ریمانڈ ءِ سرا جیل ءَ دیم دئیگ بوتگ۔ نیب ءَ آغا سراج درانی مروچی احتساب آمید گس ءَ پیش کتگ۔ ہرنائی ءَ زمین چنڈ ءَ ٹپی بوتگیں مردمانی جاہ ءَ کمکی چیک من پسند مردماں دئیگ بوگ ءَ انت۔ محلہ غریب آباد ءُ بابو ءِ جاہمنند محمد صالح ءُ ثمینہ جبار زمین چنڈ ءِ سبب ءَ سک ٹپی بوتگ اَنت۔ دوئیں ٹپی بستر ءِ سرا کپتگ اَنت ءُ علاج ءِ ہاترا کمک ءِ راہ چارگ ءَ اَنت، بلے کمکی چیک ہما مردماں دئیگ بوتگ اَنت کہ آہاں ہچ نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ گلگت بلتستان ءِ گوستگیں چیف جج رانا شمیم ءِ نام ای سی ایل ءَ مان کنگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ۔ درخواست دئیوک ءَ گوشتگ، رانا شمیم ءِ کیس ءِ فیصلہ تنیگت ءَ دئیگ نہ بوتگ، بائد ایں آئی نام ای سی ایل ءَ مان کنگ بہ بیت یا آئی ءِ پاسپورٹ پچ گرگ بہ بیت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی تہا کورونا ءِ 336 کیس رپورٹ۔ کورونا ءِ سبب ءَ دگہ 10 مردم بیران۔ این سی او سی ءِ ردا ملک ءَ مثبت کیسانی کساس 0.78 درسد ءَ سر۔ سندھی دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ بازیں شہراں سندھی کلچر ڈے مراگش ءُ کراچی، حیدرآباد، لاڑکانہ، میرپور خاص ءَ مراگش۔ سندھ کلچر ڈے ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءُ سروزیر مراد علی شاہ ءَ سرجمیں سندھ ءِ سندھی راج ءَ سندھ کلچر ڈے مبارک بات داتگ۔